अस्सलाम वालेकुम डियर स्टूडेंट्स नन जे कम जमून द क्लास टॉपिक दे पावर पॉइंट के चमूक सर कम द व्यू टेब रागले दे द वर डिटेल्स रा डिस्कस को सिंपल मुंगो गुरुदल तरागले प्रेजेंटेशन व्यू द मास्टर व्यू द शो द डायरेक्शन दे जूम दे कलर ग्रे स्केल दे विंडो द और मैक्रो जरा ठीक था उमा प्रीवियस स्लाइड मुंग क्लास पदे के अवस्थे उचे मुंग वीलू चे पदे के मुंग द रिव्यू टेब कमांड्स दी द मुंग 1 by 1 कड़ियो उस मुंग सर चिकम दल तदे नु दा व्यू टेब दरा सरा व्यू टेब जमुंग द पावर पॉइंट लास्ट टेब दे ठीक था बिया फाइल टेब नो फाइल टेब सेम एज इट इज उमा का टेब दे चिकम मुंग प्रीवियस कड़ी दे सही दा नो मुंग ब सिंपल लन सवायु व्यू टेब बवायु डुम्बे मुंग सर आवले दे प्रेजेंटेशन व्यूज उस जमुंग चिकम दा प्रेजेंटेशन व्यू दा अगमुंग कत्तल वाडो नो अगेला पारो दा प्रेजेंटेशन व्यूज वाला टेब यूज को डुम्बे मुंग का क्लिक को आउटलाइन व्यू बांधे आउटलाइन व्यू के मुंग सराजी अबाउट इन्वेंटरी मैनेजमेंट सिस्टम और टोल आउटलाइन वराशी चिकम जमुंग पर स्लाइड्स की दी लाइक दा से टाइप मुंग तो शो की चिकला पदे क्लिक को दा बराजी चिपदे क्लिक को मुंग सरा दा टेब ला दा स्लाइड्स मुंग सर की ओपन की बरा सरा ठीक था दे दसवायु आउटलाइन व्यू वर्तवायु च वापस मुंग पर नॉर्मल बाने क्लिक कुदा पर नॉर्मल शि बियार आगले मुंग सरा स्लाइड्स दे सॉर्टर दरा सरा कजदे स्लाइड सॉर्टर बाने क्लिक कम नु दासे बरा जरा सरा सॉर्ट टाइप की मुंग तदा सिकी शो की बरा सरा सही दा नोट पेज बाने क्लिक को मुंग सर बदा नोट पेज राजी लाइक मुंग वायु चे जमुंग दा पेज में खुद दे सर डिटेल के सन नोट्स लिखम नु दक्केला पारा मुंग सिंबल से यूज को नोट्स पेज यूज को ठीक था ज दे के सर टेक्स्ट ला गोल वाड़म कना लाइक दिल तमोल चे दिस इज माय सरे अबाउट इन्वेंटरी सही शो जम चे अबाउट इन्वेंटरी मैनेजमेंट सही शो जस्ट मिसोला गोलो मैनेजमेंट सिस्टम प्रोजेक्ट दम सरा द दे सरालो डिस्क्रिप्शन समथिंग मा ओला गोल स नोट्स में और ओला गोल नो द किला पारता सिंपल दाम यूज कोले ठीक था बिया मुंगो गुरुदल तरागले दे लाइक मुंगा नॉर्मल व्यू बाने क्लिक को नॉर्मल भी रासरा ठीक था वो कजदल तक क्लिक कम कम यो स्लाइड मुंग सरा अबाउट इन्वेंटरी मैनेजमेंट सिस्टम लाइक मुंग सर दा स्लाइड हो सही शो दिल तो गुरुए नो दा नोट तेरा सर दिल ता एड शो नो कते स नोट एड कोल वाड़े वर सर कना नो दागे लपार ब सिंपल मुंग स यूज को दा नोट्स वाला पेज यूज को मतलब दा यो व्यू ब यूज को सही दा नो दिल ता सुली कलेशे चेस कल बिया नॉर्मल तराशम कना नॉर्मल के मुंग क्लिक को नो दा नोट वो सर दिल दा शो की गिरा सरा क दिल ता मुंग सला गोल वाड़ नो उमम ता सुदा कोलेशे लाइक दिल ता मेट कोलेशो ठीक ता कना बियो गुरुमुख सरागले दे रीडिंग व्यू दा रीडिंग व्यू से कार गई उमक का रीडिंग व्यू दा चिकम पा एम एस वर्ड के दा दिल तो गुरुए दा टोल रीडिंग व्यू दा जस्ट मुंग दिन रीडिंग को ठीक ता कना बियो गुरुमुख सरागले दिल ता मास्टर व्यू के लिए दी स्लाइड मास्टर ज़्यादा से शो को लाइक क्लिक टू एडिट मास्टर टेक्सटाइल शो सही शो 3rd लेवल 4th लेवल दा मुंग सरा एडिटिंग व्यू की शो की चिकम यो टाइप तल यूज कोल वाड़ यूज कोल शे लाइक मुंग दिल तो गुरु इंसर्ट स्लाइड मास्टर दरा सरा सही द नो रेट को बगे इंसर्ट लेआउट समथिंग वराजी डिलीशन दे मुंग सरा रीनेमिंग दे मुंग सरा ठीक तक ना द कशान दे दा टोल मुंग सरा सरी स्लाइड्स दरा सरा वापस कंट्रोल जी को सही दा नॉर्मल सरा लेम कंट्रोल जी में को वापस मुंगा ऐड को दासे वराजी रा सरा हाँ डिलीट बटन में प्रेस कदा में नॉर्मल को बिया व्यू के मुंग क्लिक को दल तो गुरागले दे मुंग सरा हैंड आउट मास्टर दरा सरा हैंड आउट मास्टर सकार के लाइक ज हेडर दल तब के ऐड कॉम दल त डेट वगैरह ओपन कॉम सही शो पोर्टर पे के शो कॉम दल त मुंग से पेजेस लगोल वाड़ो ठीक तक ना दा मुंग सर ओरिएंटेशन दे पोर्ट्रेट पे के शो को दा शान लैंडस्केप लो स्लाइड साइज मुंग अखलु दल तना स्लाइड साइज अवस्थे सही दा स्लाइड पर पेज मुंग रावलु लाइक जेम च पयो पेज दे बांधे मुंग सर 3 स्लाइड्स राशि 3 रा सरा द कशान दे लग जेम च मुंग सर दिस राशि 4 राशि 4 बराजी हेडर शो को हेडर बराजी डेट शो को डेट बदल दे शो की पेज नंबर दिल तबराजी मुंग सरा दगा शान दे पोर्टर बराजी दगा थीम्स वगैरह मुंग सरा आगली सही द चिकम मुंग लगो कलर्स वगैरह दिल तने लगोली शो बैकग्राउंड स्टाइल समथिंग मुंग दिल तने लगोली शो ठीक तक ना द टोल कमांड से मा सर कम दी द मुंग सरा टोल कमांड्स पसी की पव्यू के मुंग सरा हैंड आउट मास्टर दे रासरा ठीक था बिया मुंग सर आगले द नोट्स मास्टर वाने क्लिक कनु मुंगो मक्का खबरा गस मास्टर ता लाजम च नोट मास्टर मुंग सर दा कार की च दे स्लाइड अबाउट मुंग से को
نوټس ایډ کوو لا پورټر شو لا موږ سره پیجز شو هیډر چینج کول شو ډیټ چینج کول شو نو دا ټول به موږ دلته نه څه کوو ایډجسټ کوو مطلب دا دی دلته چې زموږ کوم دا ټیب دی دا نارمل یوز کیږي دا ویو دپاره صحیح ده که نه بیا ګورو موږ سره راغلی دلته رولر دی نو رولر به شو کیږي دې ته موږ رولر وایو ګریډ لاینز دی ګریډ لاین به شو کیږي صحیح شو دا ګورئ دلته ګریډ لاین موږ سره په دې سلایډ باندې شو کیږي هلکه ګایډز دی موږ سره ګایډ سمثینګ داسې ګریډ لاین به شو کیږي صحیح دی که نه بیا وګورو موږ سره نوټ سمثینګ موږ سره دا ټول دی ټیک ده ډایرکشن دی را سره نو ډایرکشن کې که زه سمپل نارمل ویو باندې کلیک کوم نوټس وګورو نو دا ټول نوټس ویو ده را سره ټیک ده بیا وګورو موږ سره دلته راغلی دی سمپل ویو ډایرکشن دی زویم چې زموږ د سلایډ دا ډایرکشن دی رایټ ټو لیفټ شي داسې به راځي زویم چې داسې شو کوم داسې به شو کېږي بیا دلته راشه سمپل کلیک کوو ویو ډایرکشن باندې لیفټ ټو رایټ باندې لیفټ ټو رایټ به راځي بیا همغه سمپل زوم دی را سره زوم باندې کلیک ولکه زه زوم کوم 200% اوکې که 200% واپس زوم آؤٹ کوم پیډ ټو وینډو کا هلکه پیډ ټو وینډو به را سره کېږي جسټ زوم کو هلکه زویم چې موږ سره دی 400 څه شي پرسنټ زوم شي دلته وګورو هغومره را سره زوم کو ټیک ده واپس زه دا نارمل کوم زوم باندې به کلیک کو صحیح شو واپس زه وایم چې دا د موږ سره پیډ آن وینډو شي داسې به راځي را سره هلکه مونږ وایو چې په دې کې مونږ سره راغلی دی ګرې سکیل داسې یوز کوو زه یم چې داسې یوز کوو دلته وګورو دا ټول په دې باندې اپلای کېږي را سره دې ته مونږ څه وایو ګرې سکیل ورته وایو ها وایټ شو کوو صحیح ده واپس بیک ټو راځو صحیح ده بیا وګورو موږ سره راغلی دی بلیک اینډ وایټ دی بلیک اینډ وایټ مونږ یوز کوو داسې به راځي را سره داسې یوز کوو زموږ سلایډ داسې یوز کوو واپس بیک ټو کلر کوو ټیک ده که نه نو دې لپاره مونږ دا یوز کوو کلر ګرې سکیل بیا ګورو د دې یو نیو وینډو زه لګوم نیو وینډو باندې وکلیک کو یو بله وینډو باندې راشي اټس مین چې دوه پریزنټیشن شي یو دا شو را سره دا شو ټیک ده واپس ویو باندې به کلیک کو دلته وګورو کلیک کو ارینج آل باندې نو دا به ارینج کېږي را سره دلته هم راغله موږ سره دلته هم راسې راغلو همغه وینډو والا دغه را سره ها کیسکیډ باندې کلیک کو داسې به راځي را سره دا کیسکیډ سټایل شو موږ سره ټیک ده دغه شانتې موږ کلیک کو په څه باندې مو سپلیټ باندې نو سپلیټینګ سمثینګ به موږ سره کېږي لایک موږ دلته رالو زموږ سره دا راغلی صحیح ده او جسټ رالو مو سپلیټینګ سمثینګ کوو په دې به کلیک کوو موږ دلته تاسو وګورئ دې موږ له دا وینډو سره ډبل کوي لکه اوس یو دا وینډو راکنې یو دا وینډو ده یو را سره دا بله ده صحیح ده که نه نو دا زموږ ارینج شو صحیح ده مطلب دا دی چې دا زموږ وینډو کې دا ارینج آل شو کیسکیډ شو مو سپلیټ سمثینګ موږ سره دا دی ټیک ده که نه بیا وګورو موږ سره نیکسټ دلته راغلی دی دلته موږ سره راغلی دی سویچ دی نو لکه زه انوینټري منیجمنټ سیسټم وایم بل فایل ته موو کېږم هغه به اوپن کېږي او که نه زه یم چې دا ون دی نو ون خو بای ډیفالټ ډاون دی صحیح دی که نه بیا سمپل مونږ وګورو دلته موږ سره راغلی میکروز ده نو دا میکروز موږ سره همغه کانسیپټ دی کوم چې مونږ په ایم ایس ورډ کې لا په ایکسل کې ویلی دی ریکارډینګ دپاره یوز کېږي او ټیکس دپاره صحیح ده دا تاسو سمپل یوز کولی شئ نو دا سمپل کانسیپټ د سره موږ سره دا ویو ټیپ دی را سره ټیک ده دا زموږ ټول پاور پوینټ چې کوم کورس و هغه کمپلیټ شو را سره ټیک ده دې کې مونږ وګورو دا فایل ټیپ دی نو دې کې خو دونه خاص څه دغه نشته همغه نیو مونږ اوپن کوو اوپن فایل هلکه زه اخلم صحیح شو مطلب پریویس چې مونږ سره کوم یو فایل راغلی دغه شانتې انپو چې کوم انپو کې به چې مطلب لګولی شو ټیک ده که نه مطلب چې کوم زموږ دغه دی یو فایل دی هغه زه پروټیکټ کوم نو دلته نه مونږ دا پروټیکټ کولی شو لایک 1 2 3 4 سمثینګ ورکو دا زموږ همغه پاسورډ دی صحیح ده که نه همغه پاسورډ والا آپشن دی چې دا فایل به موږ سره څه کېږي پروټیکټ کېږي به را سره سیو کوو صحیح ده دغه شانتې سیویز باندې کلیک کوو نو دا ټول موږ سره سمپل همغه کمانډ دی چې کوم موږ په ایم ایس ورډ کې لا موږ په ایکسل کې ویلي ټیک ده دې کې مین چې موږ سره کوم راغلي نو هغه دی په دې کې دا ټرانزیشنز دی انیمیشنز دی او سلایډ شو ده ریکارډ ده را سره صحیح ده که نه دا ریویو چې کوم دی نو په دې ریویو کې همغه کمانډز دی کوم چې موږ ایم ایس ورډ کې وي په ویو کې جسټ موږ سره سمپل دا چینج دی دا پریزنټیشن ویوز دا ماسټر ویو دا او شو دا ډایرکشن سمثینګ دا را سره چینج دی نو دا زموږ کورس چې کوم دی د پاور پوینټ هغه را سره کمپلیټ شو ټیک ده که نه بل سمپل ریکویسټ دی دې نه وروسته به انشاءالله موږ نور کورسز څه کوو هغه به لانچ کوو ټیک ده ایډوانس کورسز به د کمپیوټر کورسز به دغه موږ انشاءالله په دې چینل باندې څه کوو لانچ کوو ټیک ده نو سمپل ریکویسټ موږ سره دا دی که تاسو زموږ دا چینل نه سبسکرایب کړی دا هم سبسکرایب کړئ او دا ویډیوز به تاسو ته سمپل سره راځي 1 by 1 به راځي درته ټیک ده نو انشاءالله په نیکسټ کلاس کې بیا موږ چې کوم زموږ نیکسټ کورس دی هغه به سټارټ کوو والسلام